دوستو ہن میں دعوت دینا جناب راجہ محمد ابراہیم صاحب کی کہ او بڑے پیارے انداز وچ تسیں دو ترے شعر مشاعرے نی صورت وچ سنا سن راجہ محمد ابراہیم صاحب اپ نمبر اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم دوستو اے سامعین دوستان خواہش کے مطابق دو تین شعر آتے ہیں جس بندے کو میں سمجھ رہا ہوں پر ٹھیک ہے بارہ حال چل سنو والیا شہر بدا دیا میرا کدو توڑی خستہ حال رہے گا میرا تیری کچہری کچر توڑی دبیا ہٹ سوال رہے گا تیرے رستے اندر پہ آئے قدم کچر توڑی یہ ہوتا پا مال رہے گا اتراب کا واسطہ ہے کچر توڑی کڑیا فضل نصیب کا نال رہے گا مولا دے جان تو نکلنے نہیں مولا دے کچھ جسم تو نکلنے نہیں میرے جان بیمار ہوں اولی اولی روک روک کے قتلات میرے اتے پھر تلوار ہوں اولی اولی دیکھ پھڑک دی بلبل دے بدل وچوں جتھا خون ڈگیا اتھا پھل بن گئے اودے جذبیاں کھچ کے لے آندا قفس وچ باہر ہوں اولی اولی میرے دل واشی دے غمزیاں نے اودے قسماں وچ اسیر کیتا گویا جال نے ہٹ گویا جال نے ہٹ شکاریاں نے توڑ آندا شکار نو اودی اولی او جنو ویک کے لوگ کا لسدے سن او بھی ویک میرے ولو وسدے نہیں او لائش کے نے ککھا تھی کر چھڑیا میرے عاشق دار نو اولی میرے دل کا جذبہ دا اک پہلا میں خوش جے پر خلاف میرے گلا غیر پہ سن کے خوش ہوں شکر ہے مجلس نے وچ جا جا گئی گلا کرن دی یار نو ہدی میرے دل کا دل پر دا پہلا او فضل کا لے ہوں دی لوڑ نہیں پہلے دل تو نال انجواں نے تو لگ کرد گا دل دل ایک محبوب کی کڑک سن کے پیا تو کیا ہے کہانیاں دی او اج تھاں تھاں تے ٹھڈے لگنے نہیں اج درد درد خدا ماری جو بلبلو بیٹھ گئے ہو اجا باغ بال جان نہ مزہ کوئی نہیں کیوں اجا ماری کماڑیاں نہیں پھڑیاں نہ سجادوں نے جالیاں تالیاں بس پہ گئے انہوں فرشتیاں نے کیڑے نے بس پہ گئے انہوں فرشتیاں نے تیرے ہون تسون وقت جڑے دل وچ لگ گئی خوشی پھر بھی اکی اکی آسو پھٹ نکل کیا یہ نشانیاں غم نے پھٹ دیا اے بھی جانے آ جانے آ جانے پچھا پچھا پہ پھرون دے پچھا پچھا پہ انہوں دے پھرون پہ عقل مند زمانے دے پھرون کے انہوں پچھا پچھا پہ انہوں دے عقل مند زمانے دے پھرون کے انہوں جنہ جلک بیٹھی تیری ایک واری خاکا را تیرے دیا چاہیے آئے خدا نوے سرے مڑ بارشاں ہون گئی نوے سرے مڑ کسیا بگنا ہی او جڑے فضل دریا بھی جا ڈگے واپس نہیں آنا ہونا پانی ان شیدے بھی فرمائش نہ کیا جناب شیدے نو فرمائش
جیت محبوب دی پون خاطر سر دے دیتا سر سروں نے لکھ دیتا شکرام غلامیاں نو تابعدار بیسو تیرے اندرانے گل من جاویں تے گل بن سکدی بندہ چھپ سکتا تیرے پروانے جے کوئی محبت غریب نہ گھر پچھے تو مارا گھر دسے ہوں اپنے گھرانے پٹھان سا کوئی اگا بیٹھے سارے جنے ہوں گا یار ایک مسئلہ چیلا کر تم سے ایک مسئلہ پوچھنا ہے تم بتاؤ اگر نہ کیا جائے نماز ہو جاتی ہے نہیں ہونی پتا ہو جاتی جی مگر نہیں ہونی ہوگا میں خود پڑھ کے آ رہا ہوں میں آپ چلا